چوي ٿو، جڏهن ڪائنات جي رسول وٽ ڪجهه ماڻهو آيا، ڳنڍڙي ڇاهي، يا رسول الله هي وٺو توهان کي توهان جي رسالت جو اجر آ. روايتون ٻڌائين ٿيون ته ان ۾ دال به هئي، جو به هيا، وغيره کجور وغيره. سڀ راشن گڏ ڪري رسول وٽ آيا. رسول خدا صلي الله عليه واٰله وسلم کي چون ٿا، يا رسول الله هي توهان جي رسالت جو اجر آ. آواز قدرت آئي، محبوب چئو، قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربيٰ. او محبوب هنن کي چئو ته اسان توهان کان ڪو اجر نه ٿا گهرون، اگر گهرون ٿا ته اهل بيت جي محبت ۽ مودت ٿا گهرون. واه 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 گدري نعرو حيدري واه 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 يا علي واه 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 ماشاءالله جزاك الله سائين وڏي حياتي سائين ماشاءالله. گهرون ٿا محبت اهل بيت مودت اهل بيت. هاڻي هڪڙو گروهه تيار ٿيو، يا رسول الله! ٻڌايو ته سهيون، توهان ايندا هو، توهان جي تعظيم به ڪندا هون، اٿي استقبال ڪندا هون، يا رسول الله! ٻڌايو ته سهيون، اهل بيت جي ڪيئن ڪيون؟ علي مولا جي عزت جو قسم آ، هاڻي جنهن مهل رسول خدا صلي الله عليه واٰله وسلم جن فرمائن ٿا، اچو مان توهان کي ڏسيان ته مان محمد زهرا جي دروازي جي تعظيم ڪيئن ڪندو آهيان. واه واه جزاڪ الله ماشاءالله. اچو! جڏهن رسول خدا صلي الله عليه واٰله وسلم دروازه بتول تي آيو، رسول خدا سلام ڪيو، دق الباب ڪيائين ۽ رسول خدا صلي الله عليه واٰله وسلم زماني کي متوجه ڪري چئي ٿو، زماني وارؤ! ڏسو! مان سيد انبياء ٿي، انبياء جو امام ٿي، سردار ٿي، هن عالم جي لاء رحمت للعالمين آ، منهنجي لاء رحمت بتول آ، ڏسو مان هن دروازي جي تعظيم ڪيئن ٿو ڪيان. ڏسو مان هن دروازي جي تعظيم ڪيئن ٿو ڪيان، اگر توهان چاهيو ٿا ته هن دروازي جي تعظيم ڪيئن ڪجي ته وڃي سلمان کان پڇو. جناب سلمان کان پڇو. هاڻي جنهن مهل سڀ اهي گڏ ٿي ڪري رسول خدا صلي الله عليه واٰله وسلم ڏانهن هليا، هاڻي هليا سلمان وٽ، سلمان صاحب ايمان وٽ. جناب سلمان وٽ آيا. سلمان! رسول خدا موڪليو آ، ٻڌاء سيده جي دروازي جي تعظيم اسان ڪيئن ڪيون؟ هاڻي توجه ڪجو منهنجي فضائل جو آخري جملو رهندو. جنهن مهل رسول خدا صلي الله عليه واٰله وسلم سلمان ڏي موڪليو ۽ سلمان صاحب ايمان چيو هلي اچو مان توهان کي بتول جي دروازي جي مان تعظيم ٻڌايان. هاڻي جنهن مهل نبي سيد فاطمه زهرا جي دروازي تي جناب سلمان صاحب ايمان آيو، جناب صاحب ايمان سلمان پهتو، عمامي کي چوکٽ جي بتول تي اڇلي ڏاڙهي سان ٻوهاري ڏئي ڪري چئي ٿو، او زماني وارو! اگر توهان کي هن دروازي جي تعظيم ڪرڻي آ ته پوء ڏسو هيئن ڪبي آ. واه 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 نعره حيدري ماشاءالله جزاڪ الله واه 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 واه. تعظيم هيئن ڪبي آ. جيڪو هن دروازي تي جهڪيو اهو رضي الله بڻجي ويو. جيڪي باهه کڻي آيا اهي خدا جي لعنت جا حقدار بڻجي ويا. سائين فاطمه زهرا روئي ڪري چوندي هئي بابا مون کي پاڻ جو کارائي. الله اڪبر. او بابا مون کي پاڻ جو کارائي. عزاداران مظلوم ڪربلا هڪ روايت ٻڌو دعا. جوان سائڻ فاطمه زهرا سلام الله عليها کي علي مولا دفن ڪري قبر جي مٿان ويٺا. پهرين رات جناب فاطمه زهرا سلام الله عليها جي قبر جي مٿان علي مولا ويٺا آهن. پڇگارون ڏئي علي روئي ٿو، قرآن به پڙهي ٿو، علي روئي ٿو. جناب زهرا سلام الله عليها جي قبر هلي وئي. آواز آيو، يا علي، يا علي گهر جلدي وڃي ها، يا علي گهر جلدي وڃي ها، منهنجا ٻچڙا يتيم ٿي ويا آهن، هنن جي پهرين رات آ. عزاداران مظلوم ڪربلا، روئڻ وارو بي بي جي قبر مان آواز آيو، علي گهر جلدي وڃ، زينب دروازي تي ٿي اچي، هي يتيمن جي پهرين رات آ. عزاداران مظلوم ڪربلا، يتيمن جي پهرين رات پوء اچو ڪربلا جي ميدان ۾، ڪربلا جي ميدان ۾ مظلوم حسين جي ڌيء ڏسو، عزاداران مظلوم ڪربلا، سائڻ سڪينه جڏهن يتيم ٿي آ، ڪڏهن ڪو شامي ڪو شمر ڪمينو تماچو ٿو هڻي، ڪڏهن خولي ڪمينو تماچو ٿو هڻي، روئي ڪري چئي ٿي او منهنجا علمن وارا چاچا غازي هلي آ سکي. الله الله. نه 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 سائين نه بابا، گرو گرو تان گرو، نه بابا، گرو سائين گرو، ماشاءالله۔